السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، خبر شامل کرنے جناب ملتان شریف توں۔ ملتان شریف سرائیکستان دے وچ جناب تاجر برادریاں دے الیکشن شروع۔ اور جناب چوک کمبھاراں والا، چوک قذافی، چوک کمبھاراں والا تے دوست گروپ دے، تاجر برادری دے ریلی اور باقاعدہ اتھاں جلسہ وی کیتا ڳیا۔ اور اوں جلسے دے دوران انہاں دا آکھݨا ایہو کجھ ہئی کہ دوست گروپ ہمیشہ تاجر برادری دی خدمت کریندا رہیے اور ایویں ہی خدمت کریندا رہسی۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے ٹی وی سکرین دے اتے دوست گروپ دی طرفوں ریلی، بہت بڑی ریلی کڈھی ڳئی، جیڑھی کہ پورا چوک کمبھاراں والا بند تھی کے رہ ڳیا۔ اور انہاں دا ایہو کجھ آکھݨا ہئی کہ دوست گروپ ہمیشہ عوام دے نال رہیے، ہمیشہ دکانداراں دے نال رہیے اور دکانداراں دے فائدے واسطے، دکانداراں دے مشکلات دے وچ ہمیشہ دوست گروپ انہاں دے کم آندا رہیے۔ جیویں کہ چوک کمبھاراں والے تے مارکیٹ دے اور چوک کمبھاراں والے تے دکانداراں کوں انتہائی مشکلات دا سامݨا ہے، اوندے وچ دوست گروپ شانہ بشانہ انہاں دے نال کھڑا ہوسی۔ اور دوست گروپ دے تمام جیڑھے کارکن ہن اور تمام جیڑھے عہدیداران ہن، او انہاں دا ایہو کجھ آکھݨا ہے کہ دوست گروپ کل 12 تاریخ کوں انشاءاللہ تعالیٰ الیکشن جت کے تمام دکانداراں دے، تمام تاجران دے کم آسی اور تمام دی خدمت کریسی، جیویں کہ پہلے کریندا رہندا ہے۔ اے ناظرین، تساں تمام مناظر ݙیکھ سڳدے وے جناب، معصوم شاہ روڈ، پیرا غیب روڈ اور چوک کمبھاراں والا۔ جی ناظرین، دوست گروپ دا انتخابی نشان چن، چن اور چن دے اتے مہر لا کے دوست گروپ دا آکھݨا ایہو کجھ ہئی، چن دے اتے مہر لا کے چن کوں کامیاب کریسو اور چن کامیاب تھیسی تاں تمام جیڑھے ہن تاجر برادری کامیاب تھیسی اور تمام تاجر برادری دے جو وی مسائل ہوسن او انشاءاللہ تعالیٰ دوست گروپ حل کریسی۔ اور دوست گروپ دے تمام عہدیداران نے خطاب وی کیتا، سݨویسوں تہاکوں انہاں تمام عہدیداران دا خطاب کہ کیا آکھݨا ہے خطاب دے چ انہاں تمام عہدیداران دا۔ آج کی یہ تقریب الیکشن 2021 انجمن تاجران چوک کمبھاراں والا، چوک قذافی۔ بسم الله الرحمن الرحيم. یار سارے دوست بیٹھے، حاجی صاحب۔ إنا أنزلناه في ليلة القدر. اپنا بروشر ہے کسی کی جیب میں، بروشر؟ وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. اپݨے ریلی کڈھ کے دوست گروپ دی طرفوں جیڑھی کڈھی ڳئی، سب توں پہلے او ریلی چوک کمبھاراں والے توں تھیندی ہوئی خانیوال روڈ والے پاسے ڳئی۔ خانیوال روڈ توں گندے نالے تک، گندے نالے توں واپس چوک کمبھاراں والے سائیڈ تے آئے اور چوک کمبھاراں والے تے آ کے ول پیرا غیب روڈ دے اتے او ریلی ڳئی اور پیرا غیب روڈ توں ہوندے ہوئے نبینہ سینٹر دے سامݨے کر کے انہاں نے اتھاں جیڑھا نا جلسہ کیتا اور اتھاں خطاب کیتا۔ تمام عہدیداران نے اتھاں خطاب کیتا اور خطاب دے وچ انہاں دا کیا آکھݨا ہئی، سݨویندے پئے ہیں تہاکوں انہاں دا کیا آکھݨا ہئی ہوں خطاب دے دوران۔ اے تساں ݙیکھ سڳدے وے تمام مناظر، اور اے تمام دے تمام مناظر روڈ دے ہن۔ روڈ دے اتے دوست گروپ نے جیڑھا نا اتھاں تمام دوستاں دے نال خطاب کیتا، تمام کارکنان دے نال خطاب کیتا، تمام عہدیداران دے نال خطاب کیتا۔ ہمارا منشور اسٹریٹ لائٹس ہے، ہمارا منشور صفائی کا نظام ہے، ہمارا منشور سیکورٹی گارڈ کا نظام ہے، ہمارا منشور تاجر کا تحفظ ہے۔ ہم خدمت کے جذبے سے آپ دوستوں کے پاس حاضر ہوئے ہیں۔ آپ دوستوں سے گزارش کرتے ہیں کہ آپ نے چاند پر مہر لگانی ہے اور انشاءاللہ کل چاند کی گونج اسی طرح یہاں پر نعروں سے گونجے کہ ڈبے پہ ڈبہ، ڈبے پہ ڈبہ، ڈبے پہ ڈبہ۔ چوہدری فیصل زندہ باد، چوہدری فیصل زندہ باد، چوہدری فیصل زندہ باد۔ آپ یقین کریں، آپ یقین کریں، ایک بار آپ فرید بھائی اور فیصل بھائی کا ساتھ دیں، ہماری ٹیم کا ساتھ دیں، ایک موقع دیں۔ عرصہ دراز سے دوسرے دوستوں کو موقع دیا آپ نے، ان دوستوں نے کیا خدمت کی ہے، میں کسی کی برائی نہیں کروں گا۔ میرے بزرگوں نے سکھایا ہے، صرف اچھائی کی بات کرو، اچھی بات کرو، اچھی بات کرو، کہ تاجر کے تحفظ کی بات کرو۔ جو ان دوستوں نے کام کیے ہیں، آپ کے سامنے ہیں۔ انشاءاللہ ایک موقع چاند کو دو، انشاءاللہ۔ انشاءاللہ مین بازار، کوئی بھی مارکیٹ ہے، میں ٹف ٹائل بسم اللہ مارکیٹ کی جو لائن کا مسئلہ ہے، بسم اللہ مارکیٹ کی ٹف ٹائل کا مسئلہ ہے، بسم اللہ مارکیٹ کی لائٹنگ کا مسئلہ ہے، ہمارے یہ پیرا گیپ روڈ کی اسٹریٹ لائٹس، ہمارے یہ پیرا گیپ روڈ کی یہ جو کراسنگ بننی ہے، انشاءاللہ میں وعدہ کرتا ہوں آپ سے، میں محنت کروں گا، انشاءاللہ انتظامیہ سے فنڈ لے کر آؤں گا، آپ دوستوں کے اوپر یہاں پر لگاؤں گا۔ آپ کہیں گے ان لوگوں کو ہم نے موقع دیا تھا، انہوں نے کام کیا ہے۔ انشاءاللہ آپ دوبارہ بھی چاند پر مہر لگائیں گے۔ اور میں ایک نعرہ لگانا ہے، پاکستان، پاکستان، نعرہ تکبیر، نعرہ رسالت، ڈبے پہ ڈبہ، ڈبے پہ ڈبہ، ڈبے پہ ڈبہ، ڈبے پہ ڈبہ۔ اللہ حافظ۔ کی مٹی ہمیں ایڑیاں رگڑنے دے، ہمیں یقین ہے کہ نصر یہیں سے نکلے گا۔ میں ملتمس ہوں، بدن شیشے کے، چہرے گلوں سے ملتے ہیں، مزاج ان کے تو مگر پتھروں سے ملتے ہیں۔ ارے وفا کا ڈھونگ رچایا ہوا ہے لوگوں نے، ان کے شجرے تو میرے قاتلوں سے ملتے ہیں۔ گواہ نہ دینا ان جیسے لوگوں کو دنیا کے کہنے سننے میں، ان جیسے لوگ بڑی مشکلوں سے ملتے ہیں۔ چوہدری فیصل، چوہدری فیصل، عبدالرحمان فری، چوہدری ندیم، چوہدری ندیم۔ میں گزارش کرتا ہوں اپنے دوست سے، اظہار خیال کریں گے انشاءاللہ۔ انجمن تاجران چوک کمہاراں والا، عبدالرحمان فری۔ اس سے پہلے میں دیکھنا چاہتا ہوں کہ دوست واقعی جاگ رہے ہیں یا سو رہے ہیں۔ میرے نعرے کا بھرپور جواب دینا ہے آپ نے۔ کل انشاءاللہ طلوع آفتاب ہماری جیت کے لیے طلوع ہوگا، اور یہ آپ کا جو ساتھ ہے، آپ جو ان کے بازو ہیں، آپ دوست ہیں، کل اپنے ووٹ سے چاند پر مہر لگا کے یہ ثابت کریں گے۔ میرے نعرے کا بھرپور آپ جواب دیں گے۔ پہلے ہاتھ کھڑا کر کے بتائیں کہ میرا بولنا فضول ہے یا واقعی آپ جواب دیں گے بھرپور طریقے سے۔ سب سے پہلے اسٹیج سے آواز آنی چاہیے۔ آپ نے کہنا ہے فری کے، ندیم بھائی، آپ نے کہنا فری کے۔ ہم بازو کس کے؟ ہم بازو کس کے؟ ہم بازو کس کے؟ ہم دوست کس کے؟ ہم ووٹ کس کے؟ ہم بھائی کس کے؟ ہم بازو کس کے؟ ہم بازو کس کے؟ ہم بازو کس کے؟ ہم بازو کس کے؟ ہم بھائی کس کے؟ ہم دوست کس کے؟ ہم دوست کس کے؟ انشاءاللہ یہ دوست آپ کے کنڈ نہیں لگنے دے گا۔ میں اتنے لوگوں میں یہ وعدہ کر رہا ہوں کہ عبدالرحمان فری جرات والا اور دوستوں کا دوست ہے۔ میں ملتمس ہوں، انشاءاللہ صدر انجمن تاجران چوک کمہاراں والا، چوک قذافی، عبدالرحمان فری آئیں اور اپنا اظہار خیال کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما۔ الحمد لله رب العالمين۔ سارے بھائی، میرے بزرگ، میرے دوست، جن کا نام نہ لے سکے ہوں، جن کو پگڑی نہ پہنا سکے ہوں، وہ ہمارے دل کا تاج ہے۔ اور کسی نے کوئی ناراض نہیں ہونا اس بات پر، آپ کی مہربانی ہے۔ آج 2021، 2021 سے پہلے، 3.5 سال پہلے بھی الیکشن ہوا تھا۔ جو الیکشن ہوا تھا، ہم نے ان دوستوں کو کامیاب کروایا تھا اور بڑی محنت کر کے انہیں جتوایا تھا ہم نے۔ یاد ہے نا آپ کو؟ ہم نے لوگوں کی بڑی منتیں کی کہ یار، انہیں ایک موقع دو، ان کو ایک خدمت کا موقع دو۔ لیکن آج آپ کو قسم لگے رب کعبہ کی، انہیں ہم نے جتوایا، ان کی ہم نے خدمت، ان کو اتنی محنت سے جتوایا۔ آج وہ آپ کے پاس کتنی دفعہ آئے ہیں ان 3 سالوں میں؟ بھائیو، آئے ہیں وہ آپ کے پاس؟ اسی لیے اس چاند کو ایک موقع دیں، ندیم سپل، محمود قریشی، ان گروپ کو ایک موقع دیں۔ آپ کو چاہیے کہ ہمارے یو سی کے ترقیاتی کام دیکھیں، واٹر فلٹریشن پلانٹ دیکھیں، گراؤنڈز دیکھیں، جو ہم نے اپنی مدد کے تحت لگائے ہوئے ہیں، اور ہمیں یہاں خدمت کا ایک موقع دیں۔ میرے بھائیوں، یہ دوستوں کا گروپ، یہ محمود قریشی کا گروپ، ندیم سپل کا گروپ، یہ ایک خدمت کا گروپ ہے۔ یہ آدھی رات کو بھی آپ کے ساتھ کھڑا ہے۔ آج ہمارا منشور بھی آپ کے سامنے ہے۔ ایک موقع دو گے تو اس منشور کے مطابق آپ کو کام کر کے دکھائیں گے، نہیں تو ہمیں کوئی موقع نہ دیجیے گا۔ میرے بھائیوں، ایک موقع چاند کو دیں۔ عبدالرحمان فری، عبدالرحمان فری، عبدالرحمان فری۔ آیا، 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 آیا۔ یہ اسپیکر کا آواز تیز کر کیا ہے؟ آیا، آیا۔ تاجر اتحاد دوست گروپ، اس پلیٹ فارم کو کسی سیاسی، مذہبی لسانیت کے لیے استعمال نہیں کیا جائے گا۔ تمام دکانداروں، تاجروں کو ایک پلیٹ فارم پر متحد، منظم کر کے ان کے اندر احساس اتفاق، یکجہتی، اخوت، بھائی چارہ پیدا کر کے ان کے حقوق کے حصول کے لیے مشترکہ جدوجہد کرنی ہے ہم نے۔ اور تاجران اور ان کے کاروبار کا تحفظ، کوئی باہر سے کوئی آپ پہ بدمعاشی نہ کر سکے، کوئی غنڈہ گردی نہ کر سکے، آپ کے سیکورٹی گارڈز کا نظام دینا، سیکورٹی کیمرے کی تنصیب دینا، لاؤڈ سپیکر، قرآن پاک کی تلاوت سے شروع ہو صبح دکانداری آپ کی، اسٹریٹ لائٹیں، صفائی کا نظام، گرین بیلٹ۔ آج یہ گرین بیلٹ دیکھ لیں، ہم جیتیں گے تو 2 مہینے کے اندر محمود قریشی کے چھتر چھایا میں، محمود قریشی کی سرپرستی میں ترقیاتی کام ہوں گے۔ اور بیت الخلاء، واٹر فلٹریشن پلانٹ۔ میرے بھائیوں، آج آپ وعدہ کریں اور دعا کریں، یہ تاجر اتحاد گروپ میرا نہیں، یہ آپ کا ہے، تاجروں کا گروپ ہے۔ ہمیں ایک موقع چاہیے اور ایک رات پڑی ہے، جتنا ہو سکے دوستوں میں ہماری بات پہنچائیں۔ ایک موقع، جنہیں 6 سال سے دیکھا ہے آپ نے، صرف ایک موقع تو دے کر دیکھیں۔ یو سی میں ہمیں ایک موقع ملا تھا، آج دیکھ لیں ہماری یو سی کتنی ترقی کر رہی ہے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور میں اپنے حبیب خان بھائی سے، اپنے بھائی سے گزارش کروں گا کہ وہ ہمارے لیے دعا کروائیں کہ اللہ ہمیں کامیاب کرے۔ آؤ۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا حي يا قيوم، يا حي يا قيوم، برحمتك نستغيث. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. یا اللہ، ہمارے بھائی کو ایسا کامیاب کر، ایسا کامیاب کر کہ آپ کی خدمت کر سکے۔ آمین۔ اللہ پاک ہمارے دوستوں کو اسی طرح متحد، کل ہر آدمی صبح کی نماز پڑھ کے ادھر اپنی ڈیوٹی دے اور اللہ کے فضل و کرم سے انشاءاللہ فتح آپ کی ہوگی۔ انشاءاللہ اللہ آپ کو کامیابی اور کامرانی عطا فرمائے۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ محمد وآلہ وأصحابہ اجمعین۔ جی ناظرین، اے تساں ݙیہدے پئے ہاوے دوست گروپ تاجر برادران دے طرفوں جیڑھا جلسہ کیتا ڳیا اور اوں جلسے دے وچ کیا آکھݨا ہے انہاں دا، اے تساں سݨدے پئے ہاوے۔ اور آخر دے وچ تمام عہدیداران کوں دستار بندی کرائی ڳئی، پڳاں ٻنھائیاں ڳئیاں۔ تمام عہدیداران اتھاں موجود ہن ایں موقع دے اتے، اور تمام عہدیداران کوں دستار بندی کروائی ڳئی، چیئرمین دے طرفوں، چیف ایگزیکٹو دے طرفوں، اور جتنے وی عہدیدار، مین عہدیداران، انہاں دے طرفوں تمام عہدیداران کوں دستار بندی کروائی ڳئی، پڳاں ٻنھوائیاں ڳئیاں، اور کم سے کم کوئی 300 توں 400 پڳ تمام دوستاں دے سر تے ٻنھائی ڳئی، اور تمام دوستاں کوں فخر دے نال پڳ ٻنھائی ڳئی، اور انہاں کوں اے وی آکھا ڳیا کہ ایں پڳ دی پارت ہے تہاکوں، اور ایندی تساں پارت ہے تہاکوں۔ اور تمام دوستاں کوں دوست گروپ دے طرفوں، جیڑھی تہاکوں ݙسائے ناظرین کہ اڄ ریلی کڈھی ڳئی اور باقاعدہ جیڑھا نا اتھاں جلسہ کیتا ڳیا، کیونکہ تاجر برادران دوست گروپ دے طرفوں الیکشن تھیندا پئے اور اوں الیکشن دے وچ انہاں دا انتخابی نشان ہے چن، اور اوں چن دے اتے مہر لا کے چن کوں کامیاب کریسو۔ چن کامیاب تھیسی تاں چوک قذافی، چوک کمہاراں والا دے دکانداراں دے جو وی مسائل ہن، جو وی مسئلے ہن، او بہت جلدی حل تھی ویسن۔ اتھاں لائٹ دے ڈھیر سارے مسائل ہن، اتھاں صفائی اور ستھرائی دے بہت سارے مسائل ہن، اتھاں سکیورٹی گارڈ دے بہت سارے مسائل ہن، اتھاں جیڑھا نا سکیورٹی کیمریاں دے بہت سارے مسائل ہن، کیونکہ اکثر دکانداراں دے نال اتھاں وارداتاں تھی ویندیاں ہن، زیادتیاں تھی ویندیاں ہن۔ تاں کیا آکھݨا ہئی انہاں دا؟ جتنے وی دوست گروپ دے جتنے وی عہدیدار ہن، انہاں دا ایہو کجھ آکھݨا ہئی کہ اگر اساں الیکشن جت ویسوں تاں دوست گروپ دے طرفوں اے جیڑھی چوک کمہاراں والا مارکیٹ ہے، اے تمام مارکیٹ دے جتنے وی مسائل ہن، جو وی اتھاں مشکلات ہن، اتھاں سیوریج دے مسائل ہن پئے، اتھاں ڳلی دے مسائل ہن، اتھاں جیڑھا نا لائٹاں دے مسائل ہن، اتھاں سکیورٹی گارڈ دے مسائل ہن، اے تمام مسائل جیڑھے ہن، اے انشاءاللہ تعالیٰ دوست گروپ حل کریسی۔ اور کہیں وی دکاندار دی کوئی وی مشکلات ہوسی، ادھی رات کوں وی اگر کوئی دکاندار آواز مریسی تے اساں اوندے نال کھڑے ہوسوں۔ اساں پہلے وی انہاں دے نال ہیں اور ول وی اساں انہاں دے نال کھڑے ہوسوں۔ اے آکھݨا ہئی دوست گروپ دا۔ اور دوست گروپ دے تمام عہدیداران اتھاں بڑے اچھے طریقے دے نال، پرامن طریقے دے نال تمام دکانداراں کوں انہاں نے دستار بندی کرائی، پڳاں ٻنھوائیاں اور دعاواں منگوائی اور ریلی کڈھی۔ اور کل 12 تاریخ دوست گروپ دا انتخابی نشان چن ہے، چن تے مہر لا کے چن کوں کامیاب کریسو۔ چن کامیاب تھیسی تاں چوک کمہاراں دے جیڑھے دکانداراں دے مسائل ہن، جو وی مسائل ہن، جیویں کہ لاک ڈاؤن the وجہ کر کے دکانداراں کوں صحیح طریقے نال ٹائم نہیں ݙتا ویندا پیا، اوندے تے وی دوست گروپ دا آکھݨا ہئی کہ انشاءاللہ تعالیٰ اگر اساں الیکشن جت ویسوں تے اساں محکمے دے نال، پنجاب پولیس دے نال گفتگو کر کے، انہاں نال ٹاک کر کے اساں، کیونکہ ماہ رمضان آندا پئے، ماہ رمضان مقدس مہینہ ہے اور ایں مہینے دی تمام دکانداراں کوں ہک آس اور امید ہوندی ہے۔ ایں مہینے دی تمام دکانداراں دے روزگار دے جیڑھے وسائل ہوندن، او ایں مہینے دے وچ ہوندن اور انشاءاللہ تعالیٰ تمام دکاندار پرامن طریقے دے نال ایں مہینے دے وچ دکانداری کریسن۔ دوست گروپ نے تمام لوگاں کوں ایہو آکھا کہ چن تے مہر لیسو، چن تے مہر لا کے چن کوں کامیاب کریسو۔ تے ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔ جھوک ٹی وی دا وعدہ ہے کہ ہر سچی اور کھری خبر اساں تہاݙے واسطے گھن کے حاضر تھیندے سے۔ اساݙا تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ ہر خبر سب توں پہلے کیندے تے؟ جھوک ٹی وی تے۔ جھوک ٹی وی کوں لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو اور ساکوں ݙسیسو کہ اے ساݙا جھوک ٹی وی دیاں خبراں تہاکوں کیسی لڳدین، جھوک ٹی وی دے باقی پروگرام تہاکوں کیسے لڳدن۔ ناظرین، ضرور تساں ساکوں آگاہ کریسو اپݨے کمنٹس نال۔